شام کوں سالن بݨ ڳیا۔ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہاں۔ بھکھ تاں کائنی لڳی کھڑی؟ بھکھ تاں لڳی کھڑی ہے۔ تھوڑی دیر تک سورج وی لہہ ویسی۔ ہالی تاں کھٹڑے جڑیندی ودی ہے۔ یہ دیکھیں جی، ماشاءاللہ، کدو شریف جو ہے نا لگے ہوئے ہیں بیلوں کے اوپر۔ اسے میں توڑ رہی ہوں۔ چلیں جی، توڑیں۔ اور بھی دیکھتے ہیں۔ آپ ادھر دیکھیں، میں ادھر دیکھتی ہوں۔ ادھر بھی لگا ہوا ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ دیکھیں جی، بڑا بڑا، پیارا پیارا۔ اسے بھی توڑیں۔ یہ چھوٹا ہے، وہ بڑا ہے۔ اچھا، شام کو سالن بن جائے گا۔ ماشاءاللہ، کافی سارے جو ہے نا کدو لگے ہوئے ہیں بیلوں کے اوپر۔ باقی ہیں چھوٹے چھوٹے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے پیارے تے مٹھے بھیݨیں بھراوو، کیا حال چال ہن؟ امید کرینداں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو۔ الحمدللہ میں وی بالکل ٹھیک ٹھاک ہاں۔ کل پرسوں تھوڑی پریشانی بݨی ہئی، کل ویڈیو وی اپلوڈ کائنا سے کر سڳے ایں چینل تے، کیونکہ ٻہوں زیادہ پریشان ہاسے۔ ہکا ساݙی ٻکری ہئی، کل او بیچاری اوکوں ذبح کیتے سے، بیمار تھی ڳئی ہئی۔ تے شکر تے الحمدللہ حلال تھی ڳئی ہے، حلال کیتے سے تے ذبح کر کے تقسیم کر ݙتی سے۔ اللہ تعالیٰ کوں ایہو منظور ہوسی۔ تاں بھیݨیں بھراوو، تساں ساریں کوں گزارش ہے کہ ساݙی ویڈیو کوں اینڈ تک ݙیکھݨے، سکپ بالکل کائنی کرݨا، ٹھیک ہے۔ تے عصر دا، دیگر the time we تھی ڳئے، نماز وی ادا کرݨی ہے۔ تے ہݨ میں ڄلداں، 10 منٹ ہالی پئن جماعت تھیوݨ اچوں، ݙیہداں کہ تہاݙی بھابھی کیا کریندی پئی ہے، او وی تہاݙے نال شیئر کرینے ہیں۔ تے تساں ساݙے نال رہوݨے، ونڄݨا بالکل کائنی، ویڈیو سکپ وی نہیں کرݨی، ٹھیک ہے۔ تے ڄلدے ہیں اندروں، ݙیہدے ہیں کہ بھابھی تہاݙی کیا پکیندی پئی ہے اڄ۔ ہالی تاں کھٹڑے جڑیندی ودی ہے۔ ہاں جی، سالن کیڑھی شے دا بݨیندی پئی ہے اڄ؟ کدو شریف بݨا رہی ہوں۔ سلام ہی کرو چا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اڄ بݨیندی پئی ہاں کدو شریف۔ ماشاءاللہ۔ ڈھکݨ لاؤ ذرا۔ کدو شریف ذرا اتھاں تھیا پیا ہالی، ہݨ چاڑھی میں۔ اچھا، میں تاں ٻیا وی بھل آئی۔ تیکوں بھل ڳیا؟ ہاں۔ شاباش۔ اے سارے چیزاں کٹھے سٹ ݙتن، ٹوٹل مسالے وغیرہ۔ مسالے، تھوڑا جیہا پاݨی، ہر چیز وچ پا ݙتی ہے تے بس اے تے ڈھک ݙے ݙتے۔ چلو۔ ایکوں ݙیکھساں 15-20 منٹ بعد بس اے تیار ہوسی۔ واہ جی واہ، اتنی جلدی پک ویسی؟ اے کدو ایویں ہے، ایویں کولا ریشم دی کار۔ ماشاءاللہ۔ جلدی بݨسی انشاءاللہ۔ چلو۔ ہݨ سالن ݙیہدے پئے سے، سالن تیار ماشاءاللہ تھیا کھڑا ہوسی، جے تک اندازہ ہے میکوں۔ بس تھوڑی جی دیر ہے۔ تھوڑی جی دیر ہے بس، ہݨ تھی ویسی۔ تو ماشاءاللہ میں ٻل وی گھت ݙتے۔ اے ݙیکھو، اے جھلکا میرا تیار تھی ویسی تاں پچھے میں تے روٹی لیساں۔ جھاڑو چائی آواں، جھاڑو کرݨا پوسی سارا، تے جتنا گند تھی ویندے جیڑھے ویلے تنور گرم تھیندے۔ ایں جا تے میری ٻکری ٻدھی کھڑی رہندی ہے، جتھاں ہݨ ڳاں ٻدھی کھڑی ہے بھائی جان دی۔ ماشاءاللہ، اے ݙیکھو سالن میرا تیار تھی ڳیا ماشاءاللہ۔ ہݨ میں ویندی پئی ہاں روٹی پکاوݨ۔ جی تو اب جو ہے نا آپ کی بھابھی جا رہی ہے روٹیاں لگانے کے لیے۔ ہاں، تندور گرم تھیا کھڑے، میں جلدی جلدی روٹیاں لئی آواں، وت میں روٹی ݙیساں۔ چلو جلدی کرو۔ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ولاگ۔ ہاں۔ ماشاءاللہ، بچے سارے کھیل رہے ہیں۔ بختاور، کیویں آہدی ہونی توں؟ پاکستان زندہ باد۔ آکھ، پاکستان۔ ہاں۔ توں آکھ کرم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو، حبیب اللہ اپݨی پڑھائی کوں شروع تھیا پئے۔ ہاں حبیب اللہ، کیا لکھدا ٻیٹھے ہیں؟ سبق لکھدا ٻیٹھے؟ کیڑھا سبق ٹیچر ݙتے اڄ؟ ہیں؟ یہ دیکھیں جی ہینڈ رائٹنگ حبیب اللہ کی۔ چلیں، پڑھیں، پڑھیں، لکھیں۔ جی تو روٹیاں جو ہے نا اب لگ رہی ہیں شام والی، تندور جو ہے نا گرم ہے، یہ دیکھیں جی۔ بھوک تاں کیا لڳی کھڑی؟ بھوک تاں لڳی کھڑی ہے۔ ساکوں اردو کئی ویلے بھل ویندی ہے، کئی ویلے سرائیکی بھل ویندی ہے۔ دیگر کولوں بعد the time ہے، اے سورج وی لہݨ والا ہے۔ ݙیکھو، مغرب کولوں پہلے the time ہے، تھوڑی دیر تک سورج وی لہہ ویسی۔ جی تو فائنلی روٹیاں لڳ چکین، ہݨ انہاں کوں چینے ہیں، ڄلدے ہیں، کھاندے ہیں۔ کسی بہن بھائی نے کھانی ہے شام کا کھانا تو آ جائیں، آج ہم نے کدو شریف بنایا ہے۔ ہاں جی، کدو شریف ہمارا فیورٹ۔ چلیں جی، آ جائیں۔ چلیں۔ جی تو بھیݨیں بھراوو، کھاݨا شام دا اساں ہݨ کھاوݨ شروع کریندے پئے ہیں۔ ماشاءاللہ، ہر شے ریڈی ہے۔ ہاں جی۔ کہیں بھیݨ بھرا کھاوݨی ہے تے ماشاءاللہ سالن وی وی آئی پی لڳدا پئے، خوشبو وی ٻہوں پیاری آندی پئی ہے، حالی کھادا تاں کائنی۔ چیک کرواواں؟ لیکن خوشبو ٻہوں پیاری آندی پئی ہے۔ پاݨی پیساں پہلے میں۔ بعد وچ۔ تہاݙی بھابھی لقمہ تروڑ کے تے میرے منہ وچ ݙیوݨ والی ہے، لیکن پہلے پاݨی پیساں میں۔ او غذا کولوں پہلے پاݨی پی گھنݨا چاہیدے۔ اے معدے واسطے ٻہوں فائدہ ہوندے۔ اے روٹی کھاوݨ کولوں پہلے لازمی گلاس پاݨی دا پی گھدا کرو۔ تاں جئیں بھیݨیں بھراویں کھاوݨے کھاݨا شام دا تاں آ سڳدن ساݙے نال۔ تے ویڈیو وی ساری کمپلیٹ تھی چکی ہے۔ تے فی الحال ایں ویڈیو دا اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ ملسوں ولا تہاکوں کل آلی ویڈیو اچ، زندگی باقی تاں۔ تے ساکوں دعائیں یاد رکھسو۔ اللہ نگہبان، اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ حافظ۔